غرور کیڑھی چیز تے کریندے وے؟ کچھ تاں ݙسو۔ ہیں؟ کیڑھی چیز دا تہاکوں غرور ہے؟ کیڑھی چیز دا؟ تساں ݙیدھے کائنی؟ اے دنیا دے سارے رستے، جتنے وی رستے نے، اے سارے قبرستان والے پاسے ویندے۔ بھاویں او امیر دے محل کلوں نکلن تے بھاویں او غریب دی جھونپڑی کلوں نکلن، آخر کار قبرستان ونڄݨا ہے رستہ۔ کݙہیں ٻئے پاسے نہیں، بھاویں لندن ونڄ، امریکہ ونڄ، ٻاہر ملک ونڄ، بیرون، جݙے مرضی ونڄ، آخر کار آسی اتھائیں قبرستان۔ ہک نہ ہک ݙینہہ ونڄݨا ہے۔ بھڄ لے، جتنا مرضی بھڄ لے، کے تک بھڄسیں؟ کے تک؟ او میرے بھراوا، توں بھاویں پہاڑاں دی چوٹی دے اُتے وی پہنچ ونڄ، اگر تیکوں موت اتھائیں لکھی تاں اتھائیں تیکوں موت آ تے رہسی۔ توں بھاویں سمندر دی تہہ دے وچ چلا ونڄ، موت اتھائیں آسی تیکوں۔ بھاویں توں کوئی دنیا دا تہہ خانہ بݨا کہ ہیں دے اندر توں قید تھی ونڄ، تالے مار ݙے، لاک کر ݙے کہ ایندے اندر ہوا وی نہ ونڄ سڳے۔ او میݙے بھراوا، ملک الموت ہوا دا محتاج کوئی نہیں۔ اگر تیݙی موت ہوں تہہ خانے دے اندر لکھی ہے تاں اتھائیں آسی۔ آخر کار موت ہے۔ موت کولوں کوئی نہیں بھڄ سڳدا۔ موت دا ذائقہ چکھݨا ہے، اڄ نہیں تاں کل نمبر آوݨا ہے۔ ساݙے سویں چلے ڳئے، ساݙے توں چھوٹے چلے ڳئے، وݙے چلے ڳئے، جوان چلے ڳئے، ٻڈھڑے چلے ڳئے۔ اے ساݙی غلط فہمی ہے۔ حالی اساں نوجوان ہیں، وݙے تھیسوں، بیمار تھیسوں، ول ساکوں پتہ ہوسی ہݨ موت نیڑے، اللہ کوں منا لوں۔ یار، تیکوں پتہ ہے ٻڈھاپا ݙیکھسیں، تیکوں پتہ ہے بیمار تھیسیں۔ اے ہݨ اتوار کوں، اے ہݨ ݙیہاڑا کل نہ تاں پرسوں اتوار آئی۔ ہک دکان تے میں ڳیاں، کوئی سودا لوݨ آئی، اتھائیں ہک بندہ آہدا کھڑا ہے کہ اساں رلے کھیݙ تے آئے، کرکٹ دا میچ کھیݙ تے آئے۔ اتنی گرمی آئی، جیویں کھیݙ تے آئے، ساݙے نال جیڑھا بندہ آئی نا، انہیں پاݨی دی ٹھنڈی بوتل گھدی ہے، ݙو گھٹ بھرے سی، ٻیا پاݨی ایویں منہ تے وٹے سی۔ 2 منٹ نہیں تھئے، فالج دا جھٹکا جو وڄیا ہے، پورا ادھا پاسا چھلیج۔ بس ول میں غور نہیں کیتی کہ او بندہ محفوظ رہی ہے، زندہ رہی ہے یا انتقال کر ڳئی ہے۔ لیکن جو اتنی تک میں سݨی ہے تو میں آکھیا، یار، اے وقت بولنگ کرا تے، بیٹنگ کرا تے، کھل ہس تے، انجوائے کر تے آئے، 2 منٹ نہیں لڳے۔ سارا اوندا غرور، او آہدن اتنا خطرناک بولر ہا۔ وݙے وݙے بیٹسمین اوندے کول جیڑھے اساں کھیݙدے ہاسے، سامݨے والے گھبرانی۔ کیا فائدہ؟ 2 منٹ دے اندر جھٹکا لڳے، ساری زندگی اگر جیندا وی ہے تاں۔ او میݙے بھراوا، ہیں واسطے آہدے ہیں، زندگی دا کوئی پتہ کائنی۔ اے جوانی ہے، ایکوں تساں انمول سمجھو، ایکوں قیمتی سمجھو۔ اس جوانی کوں تساں، جوانی دے اندر عبادت کرو۔ ہک ڳل ہمیشہ یاد رکھو، جوانی دی جیڑھی عبادت ہوندی ہے نا، اے میݙے اللہ کوں بڑی پسند ہے۔ او جیڑھی چیز میݙے اللہ کوں پسند ہووے، انسان توں فخر نال کیتا کر، دل نال او کم کیتا کر کہ جوانی دے اندر نماز پڑھ، جوانی دے اندر اللہ اللہ کر، جوانی دے اندر ذکر کر، صدقہ خیراتاں ݙے، جوانی دے اندر اللہ کوں منا، اللہ اللہ کر۔ اللہ دی قسم میݙے بھراوا، توں جوانی دے اندر اللہ کوں یاد کریسیں، اللہ نال محبت کریسیں، عبادتاں کریسیں، توبہ کریسیں، اے ساریاں چیزاں جتنے توں نیک عمل کریندا پئیں، میݙے اللہ کوں بڑے پسند ہیں۔ ٻڈھاپے تاں ہر بندہ پہنچ ویندے۔ ٻڈھاپے تاں ہر کوئی آہدے، ہݨ عبادتاں کروں، ہݨ کیا کر سڳنے، اپݨی خواہشاں تاں ختم۔ ہݨ اللہ کوں مناؤں، آخرت دی تیاری کروں، قبر تے ہݨ نزدیک ہے۔ ہݨ گزر ڳیا وقت جیڑھے دور دے اندر اساں عیاشیاں کرنیاں ہن، انجوائے کرنیاں ہن، ہݨ تاں موت دی تیاری ہے، قبر۔ او تاں ہر کوئی سمجھدار ہے، ٻڈھاپے دی عبادتاں کریندے۔ لیکن مزہ تاں ہے کہ جوانی دا خون ہووے، چہرے تے جوانی ہووے، ہوں ویلے اللہ اللہ کر، ہوں ویلے عبادت کر، ہوں ویلے نوافل پڑھ، ہوں ویلے قرآن پڑھ، ہوں ویلے نفلی عبادتاں کر، مزہ تب تاں ہے۔ اللہ رب العزت کوں بڑا پسند ہے او بندہ جیڑھا جوانی اچ عبادت کرے۔ موت دا کوئی پتہ کائنی، جتنا مرضی بھڄ ونڄے۔ غرور کرینے، ساݙا پیسہ، ساݙا پیسہ، ساݙی زمین، تیݙی زمین ہے؟ کݙاں سوچئی جیڑھی زمین تے توں غرور کریندا پیاں، تکبر کریندا پیاں، اے زمین تے کتنے لوکاں نے قبضے کیتے، کتنے لوک ہن مالک، او رہے تے توں رہسیں، زمین تاں اتھائیں پئی رہسی۔ جیڑھے ٹپے دی خاطر بھرا بھرا دا دشمن بݨ ڳئی ہے، بھرا ٹر ویسن قبریں پر، زمین دا ٹپا اتھائیں پیا ہوسی۔ کݙاں سوچے؟ او میݙے بھراوا، او نینگرا، او مسلمانا، کجھ دماغ نال سوچو یار۔ اے بے غیرتی، اے بے حیائی، اے فراڈیا، اے چالاکیاں جیڑھیاں اساں کریندے پئے ہیں، اللہ دے باغی بݨے ودے ہیں۔ ہک ݙینہہ ساکوں قبر اچ لے ویسن تے ہوں ویلے پچھتیسوں کہ اساں لے تے تاں کجھ کائنی سے۔ اللہ دی قسم میݙے بھراوا، یاد رکھ، جیلے بندہ کہیں ملک دے اندر ویندے، سفر کریندے، سفر دی تیاری کریندے، سامان خریدے، تاں ساکوں سکون مل سڳے، ساکوں رستے اے چیز دی ضرورت پوسی، او ساریاں چیزاں لے تے آندے، سفر دے اندر آسانی واسطے اپݨی ہر سہولت کوں پورا کریندے۔ آ میݙے بھراوا، او توں دنیا دا سفر کریندا پیاں، تینوں فکر ہے کہ اے نال چیزاں اے ویسن۔ او جیلے آخرت دا سفر کرݨے، او تاں ہر وقت، ہر ویلے، ہر بندے نے کرݨے، قبر اچ ونڄݨے۔ آخرت دے سفر دی توں تیاری نویں کریندا۔ افسوس ہوندے میݙے بھراوا، دنیا دے سفراں دی تیاری کرینے، آخرت دے سفر دی سوچیندا کوئی نہیں۔ آخرت کوں سوچا کرو، موت توں پہلے سمجھدار انسان او ہے جیڑھا موت توں پہلے موت دی تیاری کرے۔ او جیلے دعا منگدے وے، اے دعا وی منگی کرو، اللہ جے ویلے ساݙا آخری وقت ہووے، ملک الموت آ پہنچے، ساݙا آخری لمحات ہوون، ہوں ویلے زبان تے ساݙا کلمہ جاری فرما۔ اے میݙے پاک اللہ، آخری وقت ساݙا خاتمہ ایمان تے فرما۔